ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامىنى سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 3-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەندىشىم. داۋامى مۇنداق. ئاخىر دېدۇق، بىرىنچىسى، بىرىنچى لېكسىيەنىڭ ئاخىرىدا پاكىتلىق جەزملەشتۈرۈلدى. بۇ پاكىتلارنى، بۇ جەزملەشتۈرۈلگەن دەلىللەرنى جۇڭگو دىپلوماتىيە ئىشلىرىغا مەسئۇل ياڭ جيېچى ئەپەندىنىڭ ۋە جۇڭگو دىپلوماتىيە مىنىستىرى ۋاڭ يى ئەپەندىنىڭ ئالدىغا قويارسىزمۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 1948-يىلىدا قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى جازالاش ئەھدىنامىسى تۈزۈپ، ئىرقىي قىرغىنچىلىق ھېسابلىنىدىغان بەش تۈرلۈك جىنايەتنى بەلگىلەپ كۆرسەتتى. مەلۇم ئىرقىي گۇرۇپپا ياكى مىللەت ئەزالىرىنى ئۆلتۈرۈش، ئۇلارنى جىسمانىي، روھىي جەھەتتىن خورلاش، ئۇلارنىڭ تۇرمۇشىنى بۇزۇپ، ئائىلىسىنى ۋەيران قىلىش، يەنە باشقىسىز قىلىۋېتىش، يەنى ياشىغۇسىز قىلىۋېتىش، ئۇلارنىڭ نورمال كۆپىيىشىنى تىزگىنلەش، پەرزەنتلىرىنى ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىپ، مۇستەملىكىچى مىللەتكە قوشۇۋېتىش، يەنى كىملىك ئېڭىنى يوق قىلىش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خىتاينىڭ ئۇيغۇرلارنىڭ پەرزەنتلىرىنى ئاتا-ئانىلىرىدىن پۈتۈنلەي ئايرىۋېتىپ، ئۆز ئائىلىسى بىلەن قايتا بىرلىشىش پۇرسىتىدىن تامامەن مەھرۇم بولغان يېتىملارغا ئايلاندۇرۇۋاتقانلىقى سەۋەبلىك، پۈتۈن ئائىلە ۋە بالىلاردا مۆلچەرلەش تەس بولغان ئېغىر زىيان-زەھمەت پەيدا بولماقتا. بۇ شۇنداق قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ ھاياتىنىڭ ئەڭ پاجىئەلىك ۋە ئەڭ ئېچىنىشلىق بىر تەرىپىدۇر. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندىم، ياڭ جيېچىغا، مىستېر ۋاڭ يىغا، ياكى مىنىستىر ۋاڭ يىغا، كەچۈرۈڭلار، ۋاڭ يىغا، «سەن ئادەممۇ؟» دەپ سوئال قويارسىزمۇ؟ «ئادەم ئادەمگە مۇشۇنداق زوراۋانلىق قىلامدۇ؟» دەپ سوئال قويارسىزمۇ؟ بۇ سوئالنىڭ جاۋابىنى ئالارسىزمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. ئاقسۇدا مەلۇم بىر مەكتەپنىڭ تەييارلىق سىنىپىدا ئوقۇۋاتقان 6 ياشلىق سەبىرە ئىسىملىك بىر ئۇيغۇر قىز خىتاي ئوقۇتقۇچىسىغا ئاكىسىنىڭ ئىسمىنى ئۇيغۇرچە دەپ بېرىشكىمۇ ئىككىلىنىپ، دىلغۇلدا بولۇپ، «ئەگەردە ئۇيغۇرچە دېسەم، تىللىساڭلارچۇ؟ تاياق يېمەمدىم؟ كۆپچە كەت» دېگەندەك تەسۋىرلەشنى ئىپادىلەيدۇ. دېگەندەك تەشۋىشلەرنى تەبىئىي ئىپادىلەيدۇ. بۇ نارسىدەنىڭ بىغۇبار كۆزلىرىدە، سۆزلىرىدە ئىپادىلەنگەن قايمۇقۇش ۋە چارىسىزلىك ئۇنى كۆرگەن چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ يۈرىكىنى قاناتتى. شۇ تاپتا مېنىڭ يۈرىكىم ھەم قانىدى. ياشلىرىم كۆز چاناقلىرىمغا چىڭقالدى. بىر تامچە ياش سىرغىپ چۈشتى. بۇ ئاشۇ 6 ياشلىق بالىنىڭ كۆز يېشى ئىدى. سىز قانداق ئويلايسىز، ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندىم؟ سىز ئۇيغۇر مىللىتىنى ۋە بۇ مىللەتنىڭ خىتاي مۇستەملىكىسىدە مۇشۇ ھالدىكى ئېچىنىشلىق ھالىنى چۈشىنەمسىز، ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى؟ سىز جۇڭگو دىپلوماتلىرىنىڭ ئالدىغا «بۇ نېمە ئۈچۈن؟» دەپ سوئال قويارسىزمۇ؟ «بۇ زورىۋاللىقنى توختات» دەپ بۇيرۇق قىلارسىزمۇ؟ ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندىم، ھازىر ئۇيغۇرنى خىتايلاشتۇرغۇچى خىتاي ئوقۇتقۇچىلارنىڭ كۆپىيىشىگە ئەگىشىپ، مەكتەپلەردە ئۇيغۇر بالىلارغا تەن جازاسى بېرىش ئاشكارا بىر ئىشقا ئايلاندى. بۇ بىچارە بالىلار پەقەت «بۈگۈن تاياق يېمىسەم، ئاچ قالمىسام» دېگەندىن باشقىنى ئويلىمايدىغان بولدى. پاجىئە ئىنگلىز تىلىدا نېمە دېيىلىدۇ؟ خىتاي تىلىدا نېمە دېيىلىدۇ؟ ئوردۇ تىلىدا، يەنى گېرمان تىلىدا نېمە دېيىلىدۇ؟ تەسۋىرلەيدىغان تىل بارمۇ؟ تىل تېپىلارمۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندىم، ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى ھالىنى تەسۋىرلەيدىغان تىل تېپىلارمۇ؟ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.